والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب. قال المؤلف رحمه الله عنوان الإعراب والبناء إلى باب بيان الإعراب والبناء يسمون ودسوس وين أنواع الكلمات ودسوس كفلنا كلنا ما وقنا السمنم فعلنم حرفنم. بالنسبة للفعل والحرف ودسوس تكفافلوا لنا، وبالنسبة للاسم اعتبارات بزوس لالو سمن ودا بزو ነገር ይከፈላል። አህባብ ስም ሲባል ሙዕረብ አለ፣ መብኒ አለ። በሌላ በኩል ደግሞ ማዕሪፋ ነኪራ የሚባል አለ። ሱላሲ፣ ሩባዒ፣ ኹማሲ፣ ሱዳሲ፣ ሱባዒ በብዙ አይነት ይከፈላል። አልሙሂም አንዋዕ الكلمان ካስተዋወቁን በኋላ የሁሉንም ምልክት ከዛ ኢዕራብና ቢና ወደሚባለው ደግሞ ያስገቡን ነው። የኛ ባቡ بيان الإعراب والبناء بيان ميلون بقي ነው የጻፈው። ቀይ እንግዲህ የመትኑ ምልክት ነው። بيان ሚለው من الشرح ስለሆነ በጥቁር ነበር የሚጻፈው። باب الإعراب والبناء ነው መትኑ ሚለው። እቺ بيان የምትለው ምንድናት እያልኩ ነው? شرح ናት። ስለዚህ በጥቁር ነበር የምትጻፈው። የሆነ بين قوسين ማድረግ ነው شرح እንትን መለያ ባብና በያን ከሚለው መካከል የሆነ ማገጃ ነገር ማድረግ። طيب اللذين أي الإعراب والبناء مالتنا أي الإعراب والبناء لا يخلو آخر بلو ينميلو بنيا نسخة قروال اللذين لا يخلو آخر الكلمة من أحدهما በእኛ እንግዲህ ኩልም የለ አልከሊማም ላይ አልገብቶበታል። አለዘይን ማለት ያ ኢዕራብና ቢና ላ يخሉ آخر الكلمة من أحدهما የማንኛውም ከሊማ መጨረሻ ከሁለቱ ሊያገላ አይችልም። ማንኛውም ከሊማ ምንድነው መሆን ያለበት? ያሸበው ከሊማ እንግዲህ ለሶስት ይከፈላል ብለና ስም ነው፣ ፊዕል ነው፣ ሐርፍ ነው። እነዛ ሶስቱ ከምን አያገሉ ወይ معرب ነው የሚሆነው ወይም ደግሞ መብኒ ነው የሚሆነው። የኛ ኑስኻ ይሄን ይላል። ሌላ ኑስኻ الذين لا يخلو آخر كل كلمة من أحدهما آخر በሚለውና ከሊማ በሚለው መካከል ከሊማት ኩል ተጽፎ አልከሊማ ላይ ደግሞ አልሳይገባ آخر كل كلمة من أحدهما ኩል እንግዲህ አሸባ ከመጣይ አልከሊማ ላይ ያለውን አል ምን እናደርገዋለን? እንጥለዋለን። ለምን? ይሄ ለሆነ ቃይዳ አለ። ኩል የምትባለው ነገር ያሸበብ ወደ ነኪራ ከተጠጋች لاستغراق الافراد ነው የምትሆነው። ወደ ማዕሪፋ ከተጠጋች ደግሞ لاستغراق الاجزاء ነው የምትሆነው። ባባሉ ግልጽ ነው ወላ ራቂላ? كل الذين لا يخلو آخر كل كلمة بنل استغراق المندنا متفنو يالكم الأفراد لا يخلو آخر كل الكلمة قال نجن يه آخر بممتعته قرينا قال هنا بستكر ود معرفة كتتقاش الاستغراق على أجزاء نميهانو بمنا وقون نمتع يدي أكلنا شراب مبالو نقر ما يقو سوء اللي ما يجرب أكلت كل رغيف إننا أكلت كل الرغيف إلا أيال قلتنا شباب قدمي هالكت مالتنا أكلت كل الرغيف مالت عند دابو شرش بالله مالتنا معرفة سلونا الاستغراق المندن متونو يالنا الأجزاء أكلت كل رغيف كان نجن كان دابو يبلت على صستارات دابو كلهم بلوهاتشو مالتنا ميهونو الاستغراق المندن سلامتون نكراله الأفراد كل زيد حسن قلت أنت معناه من دون ميهون زيد معرفة نكرة معرفة زيد كجرو اسكراس وابنه مالتنا أكالوتشو الجو ماينوم ما فينجاهم فيتوم كلهم يامرال مالتنا كل رجل حسن بالندقمو الزهال السوت بمولو من دناتشو يمياسيزو. طيب طولنا معلش. ስለዚህ በዛኛው ኑስኻ لا يخلو
آخر كل كلمة من أحدهما من لو علنا الناس قبام كل كامتان وبدأ ببيان الإعراب إعراب بمبررات يجمرت الإعراب بلو مدي ميامتت السنسلوانا لشرفه وشرف محله دنيا سو شرف علو بوتاوم دقمو يسو أصلو في الإعراب سموه أنه بلنال بوتاوم شرف سلالو نو إعراب بمبررات يجمروت هلال فقال الإعراب تجمر اندزهل صاحب المتممة هو مصدر أعربه إعراب ملو انقدي يرباعي مصدرنا بإفعالنا ممتاو يرباعي مصدر رباعي النتبة تدعيف كهنا تفعيل بملو مللا ممتاو بفعل يمتع رباعي كهنا مفعلان هنا ويفعل هنا المصدر يهي أفعلنا مصدر فعل ماضي أعرب نوال هو مصدر أعربه يجيء لغة لمعان إعراب ملو من حيث اللغة لبزو معنى وجمتال بزو معنى وجال كالنزا ودا سوست يمتالو منها الإبانة إعراب مالت أعرب بمعنى أبانة عند النجر أبرار قلس عرق لمادرك لمالت يمتالالو إعراب إبانة لهون عند النجر ما برارات والتحسين ما سمر أعرب الشيء بمعنى حسنه لمالت يمتالالو جارية عروبة يبالا أي حسناء ملو يفسرها سوستنيا والتغيير أعرب بمعنى من يمتالالو لمك أيايا طيب وهذا إن فانو مصفو بواو مهنونو أصوبو أنسبوا بالمعنى الاصطلاحي لتغيير مهنو بالمعنى الاصطلاحي ودفت بمثال تعريف اصطلاحي يمثالنا ودسو ميقربونا ميتقاو إعرابن الزهبوتا لاي تغيير بلو مفسرونا والو من معانيه اللغوية تغيير ملونو أنسبوا والو አንዳንዶቹ ደግሞ ኢባና የሚለው ነው አንሰቡ بالإعراب تبين الشيء ነገሩ የሚብራራው ግልጽ የሚሆነው በኢዕራብ ስለሆነ بمعناه الإبانية الإبانة የሚለው ነው للمعنى الاصطلاحي አንሰቡ የሚሉ አኢማዎችም አሉ الفاكهي من المعاني الثلاث اللغوية ما أنه أنسبوا له للمعنى الاصطلاحي تغيير ما يتم تكير سلال لبا جاء زيد رأيت زيدا مررت بزيد ستل مكاير سلال لبا المشار إليه يا معنى اصطلاحي ودسو يتتكس هنا بقوله تغيير أواخر الكلمة إعرام مالك تغيير أواخر الكلمة يا كلمة مجرشاوش مكايراتشن السو إعراب بالال إيهاب بابال ويم هذا التعريف الاصطلاحي دفيت من دم يبرارلن معنوي نوم ملون يدقفها حقيقة أو حكما إيه من ملسوا أواخر ودالون حقيقة آخر سيهون بحقيقة أم بهون كدال زيد أو حكما آخر النتو بحكم بهون كدال يد وميم دمي يواهن زيد سنة كداليتو مجرشانا مجرشانتها من دنو يالنا حقيقة كالصواب على يتتعالى نقر يلا دمنا يد سن الجن تستوسو كوناتشو انقدي سم كثلاثي بتاج يلم بلنا አሁን ስናይ ደግሞ የድ የሚለውና ደም የሚለው ስንት ፊደል ነው ሁለት ናቸው ስለዚህ ይሄንን ላመል ከሊሙን ጥለው አይነል ከሊሙን ፊል ሁክሚ እንደ ላመል ከሊም አድርገው ምን ያያረጉት ነው ኢዕራብን እሱ ላይ አድርገውት ነው እንጂ በሐቂቃ ይሄ የድ የሚለውና ደም ስንል ዳሊቱና ሚሚቱ ምን አይደሉም ነው ምንል ሐቂቃተን አኺር አይደለም ግን ሁክመን የአኺርን ሁክም ስለተሰጡ ሁክመን أواخر الكلمة نلاتشوالن هذه يد رأيت يدا ليلة من نلالن يا شباب أو نظرت إلى يد أو أكلت بيد
እያል حكما آخر أرجن نزلنا رجالنا لو حقيقة حكما آخر النتونه والكلم هنا في باب الإعراب كلم بمالت يتفلق والو تغيير أواخر الكلم بمالت مقام قدي مقام الإعراب يا شباب نا كلم بمالت يتفلق الزبوت علي الاسم المتمكن والفعل المضارع المجرد مما يجيب بناءه ስለዚህ ከሊም የሚለው እንግዲህ ሐርፍንም ማዲንም አምርንም ሁሉንም ያካትት ነበር ግን ባቡ ቦታውን አይተን ስለ ኢዕራብ እየተነጋገርን ስለሆነ እዚህ ቦታ ላይ ከሊም ማለት ሙተመኪን የሆነ ስም ሐርፍን መስሎ ማይበና ማለት ነው እንደገና ፊዕል ሙዳሪዕ ሆኖ ቢናኡን ከሚያሰብት ነገር ባዶ የሆነ ፊዕል ሙዳሪዕ እነሱ ናቸው የተፈለጉበት አልከሊም በማለት አሉ እንግዲህ مما يجيب بناءه ማለት ሁለቱ ኑን ተውኪዶችና ኑን الاناثዎች ከገቡበት ይበናል ብለናል ፊዕል ሙዳሪዕ ከነሱ واعربوا مضارعا ان عريا من نون توكيد مباشر ومن نون اناث كيرعن منفوت اذ لا يعرب من الكلمات سواهما እዚህ ቦታ ላይ ከሊም በማለት اسم المتمكن ان فعل المضارع وبشرطه بلن يفسرنا لمندنه كتباله اذ تعليليانات ككلماتوች አሁን ካልናቸው ከሁለቱ ውጭ የሚተዓረብ ስለሌለ መቃሙ መቃም الإعراب ስለሆነ ከሊም በማለት የተፈለጉት እነሱ ብቻ ናቸው አሉ طيب تغيير የሚለውን ደግሞ ሲፈስሩልን وتغيير اواخره የከሊም እንግዲህ ተእኒስም ይቻላል ብለናል تذكيرهم ይቻላል አሁን እየዘከሩልን ነው የሚያነሱበት ቦታም ይመጣል وتغيير اواخر الكلم هو صيرورتها مرفوعه او منصوبه او غير ذلك تغيير ማለት ይሄ ነው አሉ እንግዲህ የሚመጣው ዓሚል የሚያስፈልገው ረፍዕ ከሆነ جاء زيد نصب ከሆነ رأيت زيدا ስናይ አሁን የዘይድ አኺር حرف قدم اسدال عدل هون اسدال عدل እንዳንል ነው የሚغيرው ምንድነው اواخر الكلمه مرفوع ከሆነ በኋላ ወደ ነሱ منصوب ከሆነ በኋላ ደግሞ عامل الخفض ሲመጣ ምን ይሆናል مخفوض መሆን كذلك فعل ላይ ደግሞ ምን መሆን مجزوم جازم ከመጣ مجزوم መሆን صيرورتها مرفوعه او منصوبه او غير ذلك مخفوضه او مجزومه ማለት ነው مما يقتضيه العامل يجباو የሚሰራው ሰራተኛው ከሚያስፈርዳቸው ስራዎች ማለት ነው كما يرشد اليه قول صاحب المتممه لاختلاف العوامل الداخله عليها አሁን ደግሞ ከሊምን ምን አረጉልን አነሱት ይቻላል እንግዲህ ቁርአን ላይ ተዘክሯል ብለናል يحرفون الكلمه من بعد مواضعه ملال عن مواضعه ملال عن مواضعه من فسره من بعد مواضعه بالو ነው ተብሏል እየዘከረው ነው እዛ ላይ ሁለቱም ይቻላል እና اواخر الكلم የሚቀያየረው ለምንድነው ከተባለ እዛች ከሊም ላይ የሚገቡት ሰራተኞች ለመለያየታቸው አንዴ ረፍዕ የሚያስፈልገው ዓሚል ይመጣል በሌላ ጊዜ ነስብ የሚያስፈልገው ይመጣል በሌላ ጊዜ ደግሞ خفض የሚያስፈልገው በሌላ ጊዜ ጀዝም ስለዚህ ዓዋሚሎቹ ለመለያየታቸው ነው اواخر الكلم رفعا ونصبا وجرا وجزما የሚለያየው አሉ اي على الكلم ضمير تفسر عليها ያለችው لفظا او تقديرا ነብዩ ያጀብ አሁን ደግሞ ቅድም ሐቂቀተና ሁክመን ወደ ምኑ ይመለሳል ብለን ነበር ወደ اواخر አሁንስ لفظا او تقديرا ወደ ማን እንመልሰው نعم ወደ ተግይር እንመልሰው ወላ ወደ ዓሚል እንመልሰው ወደ ዓዋሚል ተቅዲር ይመጣል ወደፊት ወደ ዓዋሚሉ እንመልሰው የሚገቡ ዓሚሎች ለፍዘን ገብተው የሚመጡ አሉ አንዳንድ ጊዜ ደግሞ ምን ሆነው የሚመጡ አሉ በተቅዲር የሚገቡ አሉ محمد تفدي نفسك كل نفس اذا ما خفت من امر تبال من شعر الله جل تفدي بجزم تفدي متى عامل تقديروا ምንድነው ነው የሚሉት لتفدي ነው لام الامر او لام الدعائيه
ተቀድራ እሷ ጀዝማው ነው ይሄ ተፍዲያው የወደቀው ሌሎችም እንግዲህ አንዳንድ ኢዕራብ ስናገኝ ምንድነው ምንለው ሸባብ ይሄ ለዚህ ለተጣለ عامل معمول ነው ይያልን ስለምናገኝ ለፍዘናው ተቅዲራን የሚለውን ወደ ዓዋሚል ለንመልሰው طيب بخلاف التغيير الحاصل في الآخر بغير عامل بس قلباج قالوا آخر لا يا لعامل يتجن تغيير كلا السوء إعراب يبالم منه كتغيير دال قد أفلح إن قراءة المدي بسكون الدال فتح الهمزان قد أفلح المؤمنون عندنا قراءات من يقرالوا قد أفلح دالوا من هنا مالتنا جواب تفتح بحركة النقل في قراءة ورش قريب من القراءة نو بس قرأ فتحة الهمزان ودمان وسدواتها ود دالوا وسدوا همزوا እንግዲህ فتحة ከተቀማች موصولات ሆናለች ወይም ደግሞ ተሰቅጣለች ለፍዞን ደርጅ ላይ ቀደፍ ለሐ ይሄ ምን አይባልም ይያሉ ኢዕራብ አይባልም ይሄ ለምን ቀድ እንግዲህ ምንድናት ብለናል حرفنا ማዲ ላይ ገብታለች አሁን ለታህቂቅ ይሄ حركة النقل ስለሆነ ኢዕራብ አይባልም ምክንያቱም ኢዕራብ የሚባለው حرف ላይ ስለማይገባ والتغيير الحاصل بخلاف التغيير الحاصلين بحركة الإتباع حركة الإتباع የሚባል አለ እሱ አስከትለን በምን ሐረከው ሐረካ ግልባጭ አሁንም እሱም ኢዕራብ አይባልም ቢኛ ምን ቀራው አልহামዱሊላሂ ረቢል ዓለሚን ነው ዳሉ ሙብተዳ ስለሆነ መርፉዕ ነው አልহামዱሊላህ አንዳንዶች ግን አልহামዲ ቀርተዋል ይባላል ፊሻዋል ዳሊቱን ማንን አስከትለው ማለት ነው የማንን ሐረካ የላሚቱን ሐረካ አስከትለው አልহামዲ ሊላህ አልহামደም ቀርተዋል ይባላል እንግዲህ ሹዙዝ ነው አይቀራበትም መኖሩን ብቻ ማወቅ ነው የዛ ጊዜ ደግሞ እቺን ዳሊቱን የማንን ሐረካ አስከትለው ነው የሐይቱን እዳሉና ሐው መካከል ያለው ሐርፍ ያሸባው ሚሙ ሳኪን ነው ሳኪን ነገር حاجز غير حاسن ነው ይላል ጥበቃ መጠበቅ አይችልም متحرك ያልሆነ حرف ስለዚህ ያ ምን አይባልም ነው የሚሉት حركة الاتباع ከሆነ نعم اعراب አይደለም ነው او التخلص من التقاء الساكنين لم يكن الذين بلن እንቀራለን አሁን እቺ ኑኒቱ ላይ ያለችው ከስራ ምን አይደለችም ይያልን اعراب አይደለችም ለምን ይመጣልና ወደፊት ለሚያኩን መጅዙምነቱ ቢስኩኒ መቀደር ነው ለልቲቃ الساكنين ኑኒቱን ስለሐረክናት لا فانه لا يسمى اعرابا አሁን ያልነው በሙሉ بحركة النقل بحركة الاتباع بحركة التخلص የተገኘ تغيير اعراب ተብሎ አይጠራም ለምን لاختلاف العوامل الداخلة عليها አለው ስለማያካትተው ነው لانه ناشئ የተገኘ ነው አሉ عن غير عامل عامل ሳይሆን ያለ عامل የተገኘ ስለሆነ اعراب አይባልም አሁን ያለፈው والمراد باختلاف العوامل تعاقبها على الأواخر واحدا بعد واحد اختلاف بمالت ደግሞ የተፈለገው መተካካት ማለት ነው አሉ على الأواخر على العمل في الأواخر የሚሰሩት እንግዲህ አዋኺሮቹ ሐርፎች ላይ ስለሆነ ነው አለዛ የሚገቡት ምን ላይ ነው ዓሚሎች የሚገቡት ያጀባ መጀመሪያው ላይ ነው واحدا بعد واحد عند كان بوهالا والعوامل جمع عامل ما لا يعقل ስለሆነ عوامل በሚለው ይጀምዓል عامل የሚለው مفرد لما لا يعقل ስለሆነ وهو عامل ማለት አሉ ما اوجب كون اخر الكلمه على وجه مخصوص የከሊማይቱ መጨረሻዋ በአንድ ወጅህ በተለየ ወጅህ ላይ መሆንን ያስፈረደ عامل ይባላል እንግዲህ ረፍዕ የሚፈልግ ከሆነ ከሊማይቱ መርፉዓ እንድትሆን ያስፈረደ عامل ይባላል ነስብ የሚፈልግ ከሆነ آخر الكلمة ومنصوب እንደሆን اقتضاء ያረገ عامل ይባላል وجها مخصوص تفسرልን من رفع أو نصب أو جر أو جزم
جر مل اللوم ينيا نسخة إصافات بين النصب والجزم أو جر إصافة لذاهن جاء قال إيه فعل ماضي هنا لازم نو من يفلقال نلال فاعل يفلقال جاء زيد يهون جاء ملو يزيد المجرشة من عنده هنا أسفرد رفع عنده سلا أسفرد إيه جاء يالو عامل بالاد رأيت بالنلدقمو إيه رأى ملو تون مرفوع سليازة من يفلقال نسب يسفلقال فعل ماضي هنا سيبقى من سلوهن متعدي سلوهن زيدا يعني النسب أسفرد أهونم هي رأى يالو عامل بالاد مررت بزيد بالنلدقمو اتبايتو من تسفرد علي يا زيد ما جرشا خفد مهنن سلم تسفرد عامل تبالال لم يضرب زيد بالنلدقمو اتلم يالچو يا يضرب ما جرشا من مهنن سلم تسفرد جزم مهنن سلم تسفرد عامل مالت نزناچو قالوا ثم التغيير المذكور اهون يسالفنا تغيير قالوا إعرابا سنعرف تغيير وأواخر الكلم بلن يسالفنا تغيير يكون في آخر الاسم المتمكن والفعل المضارع لفظا أو تقديرا يسلم متانو يقدمون لفظا أو تقديرا ودمان يملسنا يا شباب إلى دخول العوامل عاملوቹ ሲገቡ تقديرا ሊገቡ ይችላሉ لفظا ሊመጡ ይችላሉ ያልነው ይሄ ስላል ያ ያሳለፍነው تغيير في الاسم المتمكن والفعل المضارع المستوفي للشروط النص لا يسجن بلفظ ሊገኝ ይችላል በለፍዝ ባይገኝ ደግሞ በتقدير በንያ ሊገኝ ይችላል አሉ فالاقسام اربعه ودارات تكفلاሉ አሉ የተغيير انواعዎች لفظي وتقديري في الاسم تغيير لفظي አለ تغيير تقدير ያለ እነዚህ ሁለቱ ማን ላይ ናቸው اسم ላይ في الاسم المتمكن ማለት ነው ومثل ذلك في الفعل تغيير لفظي تغيير تقديري في الفعل المضارع المجرد مما يجيب بناءه ثلاثه ارات انواعዎች ናቸው አሉ فاللفظي ما يظهر في آخر الكلمة لفظي የሚባለው ይሄ ነው አሉ آخر الكلمة ላይ ግልጽ የሚወጣ የሚታይ እሱ لفظي ይባላል نسبة إلى اللفظ ملفوظ به ስለሆነ كما في آخر زيد من نحو جاء زيد ورأيت زيدا ومررت بزيد يعني اسم المتمكن ነው زላይ ተغيሩ ምንድነው ብንባል تغيير لفظي ነው ምንለው ملفوظ به ስለሆነ ይው ዱን ደን ዲን ስንል لفظ እየተናገርንበት ስለሆነ ማለት ነው وآخر يضرب طيب كما في آخر زيد سلال بزيد ነው የሚታጠፈው ይሄ وآخر كما في آخر በሚለው وآخر يضرب في نحو زيد يضرب ولن يضرب ولم يضرب بيقولوا يضرب سنل هيك ضمايته علامه رفع ضمه ظاهره ነው ምንለው ولن يضرب صحيح الاخر ስለሆነ علامه نصبه فتح ظاهره لفظي ነው ያልን ولم يضرب علامه جزمه السكون ይሄ ظاهر ነው والتقديري ما لا يظهر في آخر الكلمة بل يفرض وينوى قدرال يتحسبال بحساب درجانا بتقدير انجي لفظي لهون አይችልም كالمنوي في آخر الفتى من نحو جاء الفتى ورأيت الفتى ومررت بالفتى دي الفتى يا شباب في الأحوال الثلاثة لفظا من هنا عندنا جاء الفتى ستلنا رأيت الفتى ستل يتغير ነገር አለ لفظا የለም ግን جاء الفتى قدم እንዳልኩት ማዲ ሆኖ ቃሲር ስለሆነ لازم فاعل ነው ምንለው علامه رفعه ضمه مقدر على الالف منع من ذريها تعذر እንላለን رأيت الفتى تاون فاعل ስለያዘ راى منصوب ያስፈልገዋል الفتى مفعول به منصوب علامه نصبه فتح مقدرا ነው ምንለው مررت بالفتى مجرور بالواو علامه جره كسرى مقدرا እንላለን ስለዚህ ይሄ መንውይና ምንድነው እንላለን አሉ مفروض ይባላል تغيير እንጂ لفظا የለም واخر يخشى في نحو زيد يخشى ولن يخشى بيقولوا زيد يخشى ان زيد مبتدا يخشى فعل مضارع مرفوع لتجرده عن الناصب والجازم وعلامه رفعه ضمه مقدر على الاخر منع من ذريها تعذرنا من له
لفظ مناقر አይቻልም አሊፍ ሐረካን ስለማትቀበል ለን ገባችበት ይሄ يخشى የሚለው እንግዲህ ፋይሉ አለ ጁምላው ለዘይድ خبر ወለን يخشى ዘይድ ለን يخشى ብትል ምን ገብታበታል يخشى ላይ ናሲባ ገባበት ናሲባ ሲገባ ምን اقتضاء ያረጋል ብለናል كون اخر الكلمه نصبا منصوب መሆኑን ያስፈርዳል لكن ይሄ ነስቡን ተቅዲርይ ነው علامه نصبه فتحة مقدرة على الأخير منع من ظهورها التعذر نو من له يالون وآخر يكن نعم يا متى نقر على إنانتا لم يخشى يضرب عليه أنسو هنا النوس أي قبا لم يخشى تقدر اللهم لم يخشى مبالو ودفيت متقالنا لأنواع العراب انسيقوترو امي جزمو بتقدير አይደለም بحذف الحرف ስለሆነ ولم يخشى አያስፈልግ واخر يكن في نحو لم يكن الذين كفروا እዚህ ላይ ምንድነው እያሉ ነው ያለው نعم لم نعم مقدر ነው እያሉ ነው እንግዲህ ይሄ لم حرف نفي وجزم وقلب مبني على السكون لا ليكن فعل مضارع مجزوم بلم وعلامة جزمه سكون مقدر على النون منع من ظهورها اشتغال المحل بحركة التخلص التقاء الساكنين بايجي نورو ግን ይሄ ለተخلص ባለች ሳኪኖች ስለተገኙ ነው ሳኪን ባይኖር ኖሮ ግን يكون ከዛኛው ነው የሚሆነው ከየድሪ ከነ يضرب صحيح الاخر ስለሆነ التقاء الساكنين باይገኝ ምንድነው የምናደርገው ይያልን ነው ኢዕራቡ ظاهر ነው የሚሆነው لم يكن من القرآن الله إلا ما شبه لم يكن شيئا مذكورا إيه لا إخفاء مبال من حكم يزوتنا وانجي لم يكن شيئا مذكورا بسكن ظاهرانا متعربا أهون الزهلا يقول لم يكن الذي لا علامة الجزم سكون مقدر نومي هنا وعلو طيب واو للتقسيم يتنجدي لفظا أو تقديرا يقباتشو أو لتنويع لتقسيمنا تالو أو انجدي وده سدس معنا أسالفنا في حروف العطف أو إلا من دنا تالو لتقسيم تقسيمنا تنويع عندنا وليس دخولها في الحد مما يفسده وليس دخول أو التقسيمية دخولها مالت التقسيمية تنويعية أو التنويعية ويتقسيمية أحد استمقباطها حد أيبلاشي مالو وإنما يفسده حد يبلاشو باويتنا بنونيتو مكاكل همزات الصافة اللي بيننا نسخة إذا كان المراد بها الشك إذا كان المراد بها الشك ولتما قرار الشارع لذي شك كهنا معنى حد لاي مقباطها ያባላሸዋል ይላሉ ሐዱ ተንዊዕያይቱ ከሆነች አያባላሽም ስለዚህ አሁን لفظا او تقديرا من تتمه الحد ነው ያሉ ነው ባው عباره ያረጉት او التنويعيانና او التقسيميان ነይተው እንጂ او الشكيا አይደለችም አሉ والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على محمد